لا السوز لا يعني انا في النار. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله يزارو قراءتك منه سورة البلد يهونا بسورة البلد وست بزو حقاتك ناقين يالن كان نزي مست يتوسنتن ملكاتاتشونا ودكراتن قبل إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد، لا أقسم إيه مد المنفصل بلل ومد الجائز المنفصل بلل أهلتم عرتم عمستم حركة مسابي جلل. لا أقسم سنل كلام بمقتل ألف هلا كألف لي يمد ملك تعالى يا جاي توق عليه يهم بمن ناقين بس ساعات من جزم كهولة حركة بلي يمساب مهون يمي ملك تملك تنا هولة حركة بلي يعني كهولة حركة قويتها بلي عند النزاقي بات يمي ملك تني هنا ملك تنا يمد ملك علامات المد نلوعلن. لا أقسم يالو حركة هولة حركة كتب على ሁለት የተحركوا في دلاتن يمانببن قدر ياكلنو ወይም ደግሞ እጃችንን አጥፈን ይመዘርጋትን ያክል ይወስዳል። አራትም ልክ በዚህው መልኩ አራት ጊዜ አጥፈን መዘርጋት ስድስትም ከሆነ ስድስት ጊዜ አጥፈን የመዘርጋትን ቆይታ ያክል እንደሆም ሁለትም ሆነ አራትም ሆነ አምስትም ስድስትም ሆነ በዚህ መልኩ ቂያስም እናደርገው ማለት ነው። لا أقسم أن لم قاف قال قرار قرن من قرام. لا أقسم مش أقسم لا أقسم عن لم أيوه. لا أقسم عن لم بزي ملكو إن شاء الله نستقعك. لا أقسم بهذا البلد البلد دالي البلد عن لم البلد لك دالي يمي وطاو بطرف اللسان ويمي ملاسات شنجا كلاينيو يفي اللفيت هلت أرسو تشالو كالنزي مباقا يغانو أد مش أد أد إن أد إتلايونه ليلا وأنت حل وأنت حل نوني ساكن على تيج قام أنت برا على تيج وأنت حل ولا تاني وانك زلي إخفاء ما شاء الله وأنت حل على تيج نولاي من ما يتملك تان ناقيم يعني نون سكون نج كنون سكون بمكتري متوفيدل تانو ይሄ ምንድነው ኢኽፋ እንለዋለን። ወአንተ ወአንተ ሒሉም ቢሃደ አልበለድ ወአንተ ሒሉም ቢሃደ ሌላው ወአንተ ሒሉን ከሚለው ላይ ላም ضማቴን አለ አይደል ወይም ተንዊን እዚህ ላይ ተንዊኑ የግድ ሁለት ضማ ሁለት ፈትሃ ሁለት ከስራ መሆን ነበረበት ተንዊን ለመባል እዚህም ላይ ተንዊን ነው ግን ስንት ነው ያለው ሁለት ضማ ነው ያለው መሆን የነበረበት ሁለት ضማ ነበር ግን ያለው ምንድነው አንድ ضማ እና ትንሽ የሚም ነው ይህ በሚሆንበት ሰዓት ተንዊኑ ነ የምትለው አንድምጽ ወደ ሚም የምትቀየር መሆኑን የሚያመለክት ነው ምክንያቱ ደግሞ ከተንዊኑ በመቀጠል የመጣው ፊደል ባ ስለሆነ ማለት ነው ባ ደግሞ የኢክላፍ ፊደል አንዱ ስለሆነ የኢክላፍ ፊደል ነው
ስለዚህ ተንዊኑ ወደ ሚም ኢቅላብ ተደርጎ ወይም ደግሞ ወደ ሚም ተገልብጦ ከዛ ወደ ባ ኢክፋ ተደርጎ ነው የሚነበበው። ወአንተ ሒሉን ሳይሆን ወአንተ ሒሉም ወአንተ ሒሉም ቢሃዘ ልበለት። ሌላው ወዋሊዲን ወማ ወለድ ወዋሊዲን ዋው ላይ ወዋ ሁለት ሀረካ እንስባለን። ወዋሊዲን ወማ ወለድ ዳል ላይ ተንዊን አለ ከስራተይን ከሱ መቀጠል ዋውን የመጣው ህጉም እንደሚሆነው ከተንዊን በመቀጠል ዋው ስለመጣ ኢድጋም ነው የሚሆነው። ኢድጋም ነው ጠብዓን ኢድጋም ከተንዊን ወይም ከኑን ሳኪና በመቀጠል ሸዳ የሆነ ፊደል ከሆነ የመጣው በቀጥታ መለየት እንችላለን ኢድጋም መሆኑን ማለት ነው። ነገር ግን ሁለት ፊደላቶች ዋውና ያ ላይ የሸዳ ምልክትን አናገኝባቸውም። ዋውና ያ ላይ ምክንያታቸው ደግሞ ኢድጋማቸው ናቂስ ስለሆነ ነው፣ ወይም ደግሞ ጎደሎ የሆነ ኢድጋም ስለሚሆን ነው። ምሳሌ አንድ ነገር ሙሉ በሙሉ የምታስገባውና የተወሰነ አስቀረተ ሌላውን የምታስገባው አንድ አይነት አይደለም። ዋዲህ ሙሉ በሙሉ የምታስገባው ነገር አለ ከአንድ እቃ ውስጥ በከፊል የምታስገባዋል፣ ወይም ደግሞ የተወሰነ ሲቀር ከፊሉ ሲቀር ሌላውን የምታስገባበት አጋጣሚ አለ። እዚህ ላይ የሚያመላክተው ከተንዊን ወይም ከኑን ሳኪና በመቀጠል ዋውና ያ በሚመጡበት ሰዓት ኢድጋም የሚሆነው እንደ ሌሎቹ ሳይሆን እነዚህ ጋር ከፊሉን አስቀርተን ነው ሌላው ነው የምናስገባው ማለት ነው። ስለዚህ ኢድጋሙን ናቂስ እንለዋለን፣ ጎደሎ የሆነ ነው ይሄን ማለት ነው። ስለዚህ ወዋሊዲን ወማ ወለድ እንደ ሌሎቹም የመጥበቁም እንደ ሌሎቹ አይሆንም አጠባበቁ ማለት ነው። ነና እናመጣተም ነው ነ የምትለው አትመጣም ነው። ይሄንማ ንኮ ን የምትለዋን ወደ ዋው እንጨፈልቃታለን። ወደ ዋው ስንጨፈልቃት ግን ሙሉ በሙሉ አናስገባትም እኮ። ስለዚህ ከፊፍ ነው የሚሆነው። አይ የተወሰነ ከፊሏ ትንሽዬ ይቀራል። ያኔ ዋው ሸዳ ስናደርግ እንደ ሌሎቹ ፊደላቶች በጣም አናጠብቀውም። ሸዳ ይሆናል እኮ ግን የሸዳው የሚያጠባበቁ ሁኔታ ይቀንሳል። ያ ነው እንጂ ኢድጋም ኢድጋም ነው። ኢኽፋ አይሆንም። ከኢኽፋ ጋር የሚለየውም ከተኑኑ በመቀጠል ያኛው ፊደል ሸዳ አይሆንም አበደን፣ ትንሽም እንኳን ቢሆን ማለት ነው። ይሄ ግን ከፊሊቱ ብቻ የተወሰነ ብቻ ኸፊፍ ነው የሚሆነው እንጂ ኢድጋም መሆኑ ኢድጋም ነው ማለት ነው። طيب ሌላው ለቀድ ኸለቅነል ኢንሳነ ብዙ ጊዜ ቃፍ ዳል ጣ ጂም እነዚህ ፊደላቶች ጋር ሱኩን ሆኖ በሚመጡበት ሰዓት አንጠራን እንቅራቸው፣ ለቂራአቱም ቆንጆ ይሆናል። ምክንያታቸው ለምንድን ነው የሚነጥሩት ለሚለው ኢንሻአላህ ወደፊትም እናየው ይሆናል። ለቀድ ኸለቅነል ኢንሳነ لقد خلقنا الانسان في كبد زي لاي مدوچن لب يالاچ ان شاء الله. ايحسب ان لن يقدر زي لاي ايحسب ان لن يقدر اهلم ساي زي لاي كانوا مساكنا بمقتل لام نو يالو ايه ادغام نو نغير كن ايه ادغامنا ووالد وما ولد يالنو ادغام يمساسرال ولا የተለያዩ ናቸው። ኢድጋም ናቸው ሁለቱም። ነገር ግን ይሄኛው ኢድጋም ካሚል ነው፣ ሙሉ በሙሉ ነው የምናስገባው፣ ምንም የምናስቀረው ነገር የለንም። እዛኛው ግን ከፊሉን አስቀርተ ሌላውን ነው የምናስገባው። አሁን ለምሳሌ ወዋሊዲን ወማ ወለድ ከምንልና አለን የቅዲረ ከምንል ዋዲህ ያኛው ወዋሊዲን ወማ ወለድ ጎደሎ ነው ሲባል ይሁና የሚባለውን ወይም ደግሞ ዜማ የሚባለውን እናስገኛለን። እዚህኛው ግን ሁናም ዜማም አያስፈልገውም፣ ቀጥታ ላምን አጥብቅ ነው። واضح ووالد وما ولد شوفوا زقي الزقايتاችን ሁናን ያስገኝናለን። ያኛው ግን يحسب ان لن يقدر ان لن حتى فنጫችሁን አፍናችሁ ትቀርጡ ይችላልላችሁ ان لن يقدر ምክራችሁ الا ቀርቹ አረሳ። ያኛው ግን ወዋሊዲው ልዩነት አለው። ስለዚህ ያ በኸይሹም የሚወጣው ነው ጉና ምን ማድረግ አለብን? ማስገኘት ይኖርብናል። ማን ከተንዊና ከኑን ሳኪና በመቀጠል ዋውና ያ በሚመጡበት ሰዓት ዋው ያ بس ሌሎቹ ቀሪዎቹ ፊደላቶች ግን የኢድጋም ፊደላቶች ማለት ነው ከኑን ሳኪና በመቀጠል ሸዳ የሆነ ፊደል ካገኘ አሁን መቸገር አያስፈልግም። ዋውና ያን ብቻ የኢድጋም ፊደል ከያዝን ይበቃናል። ከተንዊኑ በመቀጠል
ከተንዊን በመቀጠል ወይም ከኑኒ ሳኪና በመቀጠል ዋው እና ያ ከመጡ ምንድናቸው? ኢድጋም ናቸው። ዋው እና ያ እንዲሁም በተጨማሪ ደግሞ ከተንዊንና ከኑኒ ሳኪና በመቀጠል ሸዳ የሆነ ፊደል ከመታ ኢድጋም ነው። አሁን መያዝ ያለብን ማንኛውን ነው? ዋው እና ያ ናቸው ሁለቱ ፊደላቶች። ሌላውን ግን ፊደሉን ባንይዝም ሸዳ የሆነ ፊደል ከሆነ ማን ነው? ወይ ላም ነው፣ ወይ ኑን ነው፣ ወይ ሚም ነው፣ ወይ ራ ነው። ከነዚህ ፊደላቶች ውጭ አይሆንም። ስለዚህ ምን እናደርጋለን? ከኑን ሱኩን በመቀጠል ኑን ባዶ ሆና ወይንም ፈትሐቴን ከስራቴን ዶማቴን መስመራቸው ተበላልቶ ከመጣ በቀጥታ ማየት የሚኖርብን ከነሱ በመቀጠል ያለውን ፊደል ነው። የመጣው ፊደል ከነሱ በመቀጠል ያለው ዋው ከሆነ ወይንም ያ ከሆነ ያ ፊደል ምን እንለዋለን? ኢድጋም እንለዋለን ማለት ነው። ተንዊኑ ኢድጋም የሚሆንበት ፊደል ነው ማለት ነው። ግን ኑን ባዶ ሆኖ ፈትሐቴን ከስራቴን ዶማቴንም ተበላልጠው መጥተው የሚቀጥለው ሸዳ ከሆነም ነፍስ ሸ ነው። ዋዲ ከዛ ውጭ ኩንን ሌላ እናያለን ማለት ነው። ጠይብ የቁሉ አህለክቱ ስድስተኛው አንቀጽ ላይ የቁሉ አህለክቱ የቁሉ ቃፍን ሰብ እናደርገዋለን። አህለክቱ ሀ ላይ አህለክቱ ሀ ስንቀራ የሀምስ ባህሪ አላት። ዋዲ ጅም በልክ በዚህ መልኩ መግራት አለብን። የቁሉ አህለክቱ የቁሉ አህለክቱ ሙሽ አህለክቱ አው አህለክቱ አንልም። አህለክቱ መለሉ በደ አህለክቱ ስንል ደግሞ ካፍ ላይ ካፍ ሱኩን በሚሆንበት ሰዓት አቅ አንልም። አህለክቱ ምንም አይነት ትንፋሻችንን ሳናስወጣ ማለት ትንፋሽ አየር ወደ ውጭ ሳይወጣ መቅረት አይቻልም። የቁሉ አህለክቱ አክ ሹፉ ካፍን ሰነብ አክ አክ ይጠብቅና ይያዛል፣ ይገጠማል መክረጁ አክ፣ ከዛ ትንፋሽ ይወጣል ማለት ነው። አክ ዋዲ አክ አክ። ስለዚህ እዚህም ላይ አህለክቱ ወጥቷል አልወጣም? ወጥቷል። አህለክቱ ሙሽ አህለክቱ አህለክቱ ካልን ካፍን ድምጽ የሌላት ፊደል አደረግና ማለት ነው። ስለዚህ ይሄን የሚለው ድምጽ መውጣት ይኖርበታል ማለት ነው። አህለክቱ። ሌላው አይህሰቡ አለም የረሁ አሐድ አይህሰቡ አለም የረሁ እዚህ ላይ ልብ እንበል ኢንሻአላህ። ألم نجعل له عينين ألم نجعل له هو يعني هي مد الصلة الصغرى يبالل ولا تركا سبنا رقوات تنشي يو واو مالتنا عينين عينين عين يا سكون عي عي مدلين باور في ثناء ان شاء الله عينين بزي ملكم اقرات اللبن ولسانا وشفتين ادغام لينم وهديناه وهديناه برن من كان نورالن وهديناه تجمعري فيدل جن كها بمقتل بقطتا يمطى فيدل مان نو دال نو ايدله بهولتو بهنا بدل مكاكل من ما عينت مسابيا يلم سلازي هنا دالن تولو بلن ما يازي نوربنال وهدى وهديناه مش وهديناه بزو غزي نيا جاي ميكست ስህተት ስለሆነ ነው ማለት ነው። ስለዚህ ወሀደይናሁ ነጅደይን ፈለቁተሐመ ልዓቀበ ፈለቁተሐመ ልዓቀበ ፈለቁተሐመ ልዓቀበ ምን እንኖራለን? ፈለቁተሐ ሀንሳብ እያደረግን ማለት ነው። ይሄ ትክክል አይደለም። ፈለቁተሐመል ቶሎ ሐና ሚም ምንድን ናቸው? ተከታታይ የመጡ ናቸው። በሐና በሚም መካከል ደግሞ ምንም አይነት የሆነ ክፍተት የለም ወይም መድ የለም። ሳሁ ለነ ስለዚህ ፈለቁተሐመ ልዓቀበ ሲሆን ፈለቁተሐመ ልዓቀበ ቶሎ ብለን ነው መቅራት ያለብን። ካልሆነ ሌላ ተጨማሪ የሆነ መድ ይመጣብናል ማለት ነው። ወማ አድራከ መልዓቀበ ፈኩ ረቀበ ፈኩ ረቀበ አይባልም። እዚህም ላይ እዚህ ላይ ትኮት አድርጉ እንሻ አላህ። ፈኩ ረቀበ ቶሎ ፈኩ ረቀበ أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة
ዘመት ዘመት ረበ ዘመት ረበ ምላሳችን ጫፍ ከላይኛው የፊት ለፊት ጥርሳችን ጫፍ ጋራ አብሮ በመጣመር ነው መቀራት ያለበት። ሙሽ ዛ ዘ ثم كان من الذين آمنوا ثم كان አይደለም እዚህም ላይ ثم كان ذا ምላሳችን ወጣ አድርገን በምላሳችን ጫፍ ከላይኛው የፊት ለፊት ጥርሳችን ጫፍ ጋራ ስናጣምረው ታ የምትል ድምጽ ይሰጠናል ማለት ነው። ثم كان من الذين آمنوا من الذين آمنوا ሁለት ሐረካ ንስበዋለን ሐምዝን من الذين آمنوا ሌላው ደግነ آمنوا ኑንንም ንስበዋለን آمنوا ከኑን በመቀጠል ዋው ስኩን አለ እዚህ ላይ ለጠቃላው ቁጥ እንደማቻቸው ነው። آمنوا ኑን ምንድነው ኑን ባማ ነው ከሱ መቀጠል ዋው ስኩን አለ ኑን መሳብ ይኖርበታል ሁለት ሐረካ። ከዋው በመቀጠል ግን ማን ይመጣው አሊፍ አለ አይደለ ከአሊፉ ላይ ምን አይነት ምልክት አለው የዜሮ ምልክት አለው አይደለ ወይም ደግሞ ሲፈር አልሙስተዲር ይሉታል ይሄን ክብ ዜሮ ክብ ማለት ነው። የዚህ አይነት ምልክትን በመናገኝበት ጊዜ ይህ ዜሮ ክብ ያለበት ፊደል እንደማይነበብ የሚጠቁም የሆነ ምልክት ነው። واضح ፊደል ይሄ ምልክቱ ያለበት ፊደሉ እንደማይነበብ የሚያመለክት የሆነ ምልክት ነው። ስለዚህ ቀድሞት ያለው ፊደል ጋር ተአሲር አይፈጥርም ማለት ነው ለማንበብ። አሁን አንዳንዶቻችን አመኑ ስንል ኑን ዶማ አለ ዋው ስኩን መጥቷል መሳብ ሊኖርበታል ነገር ግን ከዋው በመቀጠል ያኛው አሊፍ ስለመጣ የማይሳብ ይመስልናል ዋው ያኛው የሚሸፍነው ይመስልናል። ስለዚህ ይቺ ምልክት በመትኖርበት ሰዓት ፊደሉ ይቺ ምልክት ያደረችበት ፊደል ዛቱ ራሱ የማይነበብ መሆኑ የምታመለክትናት። ሌላው ወተዋሶው ስንል አሁንም ከዋ በመቀጠል አሊፎ እናገኛ አይደለ ያየ ነው እሱም ለፍስ ሼ ማለት ነው። ወተዋሶው ቢልሰብሪ ወተዋሶው ቢልመርሐመ ኡላኢከ አስሓቡል መይመነ ወለዚነ ከፈሩ ቢአያቲናሁም ሌላው ወለዚነ ከፈሩ ቢአያንም ንቀራለን ራ እንስበዋለን ሁለት አረካ والذين كفروا ولتركه باياتنا هم اصحاب المشأمه عليهم نار مؤصده بس دي ملكو ان شاء الله كان جزاك الله خير تفضل صوت فاتحه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد ايحسب ان لن يقدر عليه احد لا لا رقابل ايحسب ان لن يقدر عليه احد ايحسب ان لن يقدر عليه احد عليه عليه احد ايوه طلع يقول اهلكت مالا لبدا رقابل هنا يقول اهلكت مالا لبدا لام ايسم يقول اهلكت طلع يقول اهلكت ايحسب ان لن يقدر عليه احد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة أيوة زلي أصحاب المشأمة أصحاب المش مشأمة رجعت رجعت والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة أصحاب المشأمة شنترون والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة مؤصدة عليهم نار مؤصدة جزاك الله خير أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة طار مفرقسك أو إط أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد لا عليه أحد أيحسب أن لن يقدر أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يروه لا يتوسنا ألم بتعمل تزقبت ألم يروه أحد أيحسب أن لم يروا أن لم يروه أحد دقيقة مسكي أيحسب أن لم يروه أحد أن لم يره استبت أم زي قيبتنا أيحسب أن لم يره شو أيحسب أن لم يره أحد
أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين قلت أرجع وهديناه قلت وهديناه مش هديناه وهدينا وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أيحسب أن لن يقدر عليه أحد عليه بروح اسم عليه أحد أيحسب أن لن يقدر عليه أحد تنشكرها أيحسب أن لن يقدر عليه أحد أيحسب أن لن يقدر عليه عليه أحد عليه أحد أيحسب أن لن يقدر عليه أحد بشون برلين عليه أحد عليه أحد لا هي أتسب ما سابيل له عليه أحد لا عليه أحد عليه أحد عليه أحد تمش عليه عليه أحد أيوة عليه أحد عليه أحد ما ممتاز تقام
أيحسب أن لن يقدر عليه أحد. أيوه. يقول أهلكت. أتساب لمن؟ يقول أهلكت. يقول أهلكت له. يقول أهلكت. لا سبعه. يقول يقول أهلكت. يقول أهلكت. يقول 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 أهلكت. تنمش على الجبل. لام لين يسابك. يقول يقول أهلكت. لو سبع. لام همزة. يقول أهلكت. يقول أهلكت. يقول ترون. يقول أهلكت. أيوه أهو ترون. يقول أهلكت. تنشفة النبض. لام لا تنشفة النبض. لام إن همزة لا يزو على طول. يقول أهلكت مال يقول أهلكت مال الأستاذ كذي ولا لا إيش تنشني كرة يقول أهل يقول أهلكت مال اللبدة شوف أهون لام همزة لام فتحة همزة يقول لام ضمة يقول أهلكت مش يقول أهلكت كان لو ضمة إيش بعد الرجل إيش بس النادرك ضمون وليت بكي مني فترة يقول يميل واو مدني فترة سلازي من دون سجى ماري لحم جري قلت ستاتنا حرام سلازي يقول يقول أهلكت يقول أهلكت لا تنش يقول أهلكت فت أنا بتونا يقول أهلكت ملك كتار قبتنا تساك ملك كتار قبتنا يقول أهلكت يقول أهلكت مال اللبدا سد سنة ترى كتر نرسى يلا أيحسب أيحسب أن لن أيحسب أن لم طولوا بلفظاً يا يحسب ألا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة فلاقتحم العقبة فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة في يوم سبع أو إطعام أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب بآياتنا مصبر وخمزة والذين كفروا لا والذين أتبن والذين كفروا والذين كفروا والذين كفروا بآيات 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 بآ همزة سبالج همزة ألف سكون ألج بآية باكسر على صح كبا كسر ما قتل ما نالو همزة همزة فتحة كذا ما قتل ما نمتاو ألف سكون بآ بآ بي لا بي خلول بآياتنا بآية بنات سابو خلي بآياتنا بآية بآ بآياتنا والذين كفروا بآياتنا تنش حمزة سابو والذين كفروا بآياتنا ممتاز دقامو والذين كفروا والذين كفروا والذين كفروا بآياتنا هم والذين كفروا بآيات والذين كفروا ناتبر يا ولد والذين كفروا والذين كفروا والذين كفروا لقمة والذين كفروا ستاتا من دنا والذين كفروا أو قهر ستاتا
ነ እያልክ ነው። ነ والذين كفروا طلو والذين كفروا والذين كفروا ايه نون كاف والذين كفروا والذين كفروا ايه بآياتنا هم والذين كفروا بآيات لا بآياتنا بآ والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة كرر تفضل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد بهذا البلد بهذا البلد لا مش بهذا ذال شوف الذال بهذا البلد بهذا البلد طلع لسانك بهذا البلد بهذا البلد وأنت حل وأنت حل وأنت حل بهذا البلد وأنت حل بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد ووالد وما ولد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أن يحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا مالا لبدا مالا لبدا أن يحسب أن لم يراه أحد ألم نجعل له عينين عينين ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه نجدين وهديناه النجدين وهديناه النجدين فلاقتحم العقبة فلاقتحم العقبة فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة وإطعام في يومئذ مسغبة في يوم ذي مسغبة وإطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا مغتربة ذا متربة ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة نار مؤصدة عليهم نار مؤصدة أعوذ بالله من الشيطان الرجيم ارفع صوتك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن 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 الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم غير المكتوب عليهم ولا الضالين ولا الضالين ولا الضالين بسم
بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قل بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد قل هو الله أحد قل هو الله لا قل هو الله أحد قل هو الله أوفر قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب أبي لهب وتب تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب حطب حطب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم أنعمت صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب المغضوب زورقتنا غير المغضوب عليهم ولا الضالين ولا الضالين كن جون جزاك الله خير ما شاء الله سديس طيب بارك الله فيك يا قال لك شنو يا قال لك شنو يا حروف الهجائية ها قاعدة النورانية سنجمر سامنت عندك كان نجمر نمار نبارة اي ان شاء الله نجمر بإذن الله نجمر اي السنة جمروك كما جمروا قاعدة النورانية كم كانت موني زي نيتنا يمي لك كاون سوى اي سوى بلينا قلت اي نمار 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 أكيد. سموه لبيس أكيد. أكيد. أبشر إن شاء الله. زي لك قال قد مية أي مسلم. لا أبشر. إن شاء الله.
طيب سورة الفجر نقل إن شاء الله سورة الفجر نقرأنا. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والفجر. والفجر. وليال عشر. وليال عشر. وليالٍ وهم وليالٍ أدلم ولا وليالٍ لم فتحة وليالٍ عشر وليالٍ عشر والشفع والوتر والشفع والوتر والليل إذا يسر والليل إذا يسر إذا أدلم إذا ذال والليل إذا يسر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد وفرعون ذي الأوتاد وفرعون ذي وفر راء أي وفرم راء وفرعون تركي كلام هنا ولا من راء ساكن هنا وقد متمت في الكسرة هنا من كزيم تركي كلام يكرم وفر مش وفر ليونس هيش وفرعون ذي الأوتاد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول رب ربي أكرمن فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتأكلون التراث أكلا لما وتأكلون التراث أكلا لما وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا
صفا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد ولا يوثق وثاقه أحد ولا يوثق يوبرسبال ولا يوثق وثاقه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي فادخلي في عبادي وادخلي جنتي وادخلي جنتي جزاكم الله خيرا يا قلتوا لاتشو سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك خلاص إن شاء الله يا نجمر على بإذن الله أي قاعدة نكون متفلقت مالتنا إن شاء الله ينسمون هي القاعدة النورانية أنتم تاتموا يمدعن مدبع بيت سلوننا إن شاء الله زارينا نسمون نجمر إن شاء الله طبعا عندك أقولي بقاعدة سلوننا أكيد مباشرة سيهون يتلي لو تعالوا طبعا ميادا متك نور على لوجن زي بقى كارهون مت مارونا عند بميديا لين تمتلو من البات فرق لي نورو يشلال دايركت باهون سو بفلق اسات يمارو لينيا ترو نو معنات هون باهون معنات فلقو ميجي لي يغنيو سلمي ترو نو ينيو ما بتجمر عند كان ما بنا ما خير ان شاء الله صوت انا قول دايو طالو انا قولي وطال كمت بابوت لوهو الناس تمر شلال ولا قاعده النورانيه راساتين جستن نمتا بارغراتش لا قاعده النورانيه ሁለት አይነት ነው አንደኛው قاعده النورانيه ለጀማሮች ብቻ የሚሰጥ ነው እሱም በውስጡ ያሉት ንግጋቶችን አያካትትም ሁለተኛ ለዋጋዎች የሚሰጥ ነው በውስጡ ሁሉንም ንግጋቶችን ይዛል ሳሪ ብዙ መድዶች አሉ ምሳሌ አሁን ከመጀመሪያው ጀምሮ حرف ይጀምራል ፊደላት አመጣጣቸውን እንዴት እንደሆኑ ታሪኩ ጀማሮች ጋር አይሰራም ኢላ ተካሎካት ለች ሲጋር ሁለተኛ ያጻጻፍ ስልታቸው ሶስተኛ በእነዚህ ላይ ተድሪባቸው ተድሪባቸው ላይ የምናገኛቸው የተድሪብ ቃላቶች በራሳቸው ህግ አላቸው እነዚህ አሁን ለጀማሪና ለአዋቂዎች የሚሰጠው የአሰጣጣኝ የተለያየ ነው ምናልባትም አልቀይረቱን ሩሃኒያ ከመጀመሪያው እስከ መጨረሻው ድረስ ከተማር ነው በውስጡ ውጭ ላይ ከመነማሩ የተጁድ ህግ ባልተናነሰ መልኩ ውስጥ ላይ እናገኛቸዋለን አሁን በዚህ መልኩ ምን ሄድ ከሆነ ማለት ነው በህግጋቶቹንም ጭምራው ለምሳሌ አንድ درس ተምረን ሌላኛው درس ላይ ያስተውሱናል ምሳሌ ظرف فيدላቶች እንደዚህ ናቸው የኢድጋም فيدላቶች እንደዚህ ናቸው የظرف የኢኽፋ فيدላቶች የኢክላፍ فيدላቶች ሚሳኪና ላም ሰዋኪን ሁሉንም ያስተምራል ሙዱት እንዴት እንደሆኑ ጠብዒ አስሊ የሚባሉት እንደዚሁም ፈርዒዮችን እያንዳንዳቸው ሱኩን ሸዳ ያስተምራሉ እነሱን ግን እዛው ላይ እንድንለምዳቸው ሳይሆን በተግባርም ያሳየናል ሁለተኛ እንደገና ትምህርቱን ያሳፋዋል
ያሰጣጡ ሁኔታ ነው። አሁን አሰጣጡ ለጅማሮች የሚሰጠው አይነትና የተወሰነ ግንዛቤ ላላቸው ሰዎች የሚሰጠው አሰጣጥ የተለያየ ነው። ስለዚህ አሁን በግንዛቤ ለሚሰጣቸው አሰጣጥ አድርገን የምንሄድ ከሆነ ያው ተጁድ ውስጥ ላይ ስለሚካተት ኢንሻአላህ እንቀጥልበታለን። ስለዚህ ያካትታል ማለት ፈልጌ ነው። አሁን ቀይደቱ ኑራንያ ሲባል ለማያነቡ ብቻ የሚዘጋጅ ይመስላል አልቀይደቱ ኑራንያ ማለት ነው። ነገር ግን አልሐቂቃ በውስጡ ብዙ ህግጋቶችን ይዟል። በጣም በርካታ ህግጋቶች፣ ምሳሌ እንደ አህካመ ኑን የሳኪና ወተኑን ይመስል፣ አህካመ ሚሚ ሳኪናን ይመስል፣ ላመሰዋኪን ይመስል፣ ሙዱድ አጠቃላይ አስገብቷቸዋል። ይሄ ማለት ደግሞ ሁሉንም እንዲያንዳንዳቸው አውቀናቸው እንሄዳለን ማለት ነው። ሁለተኛ ተድሪብ አላቸው። እንሻላ አንዳንድ ደርስ እንወስዳለን። ተቅሪበን እስከ 17 ወይም ከዛ በላይ ሊሆን ይችላል ደርሶ እሱን ኢንሻአላህ በሳምንት አንድ ቀን ወሰድንም በሳምንት ሁለት ቀን ወሰድን ነው ኢንሻአላህ። አሁን ሸ ተጥቢቅ ላይ ነው። ተጥቢቅ ላይ ቤት ላይ ተድሪብ ያደረጋችሁ ቶሎ አንዳንድ ህግጋቶችን ደግሞ በአቅማችን መልኩ ለመያዝ እንሞክር። አረሰላ ኢንሻአላህ ዘኩም الله خير سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك. السلام عليكم ورحمه الله. Thank you.